جی چاچا بشیر، اڄ کیڑھا قصہ سݨویندے پئے وے؟ اڄ سئیں میں، ہک بادشاہ ہئی۔ اچھا سئیں۔ بادشاہ آپ خدا، او ہک ٹکڑے زمین دا بادشاہ ہئی۔ ٹھیک ہے۔ کہ سخی بادشاہ اوندا ناں ہے، ٻہوں سخاوت کریندا، اللہ تعالیٰ جو اونکوں توفیق ݙتی ہئی، سویر توں لڳ کے شام تک اوندی سخاوت چلے ہا۔ اچھا۔ ہک ݙیہاڑا اللہ تے اللہ دے حبیب دا تے ہک فقیر آ ڳئے۔ اچھا سئیں۔ سویرے سویرے۔ ٹھیک۔ جیویں بادشاہ تخت تے ٻیٹھے۔ صحیح۔ فقیر سلام ولائے۔ صحیح۔ سلام توں بعد بادشاہ نے پچھا، ہاں بابا، کیا سوال ہے؟ صحیح۔ فقیر نے سوال کیتا، بادشاہ سلامت، یا بادشاہی ݙے ݙے، ٹھیک ہے۔ یا ایمان ݙے ݙے۔ ٹھیک ہے۔ بادشاہ نے سوچ کے فقیر کوں آکھیا، کوئی ٹائم نہیں ݙینے میکوں 5 منٹ؟ ٹھیک ہے۔ سوچݨ واسطے۔ صحیح ہے۔ اوں آکھیا، کیوں نہ؟ 10 منٹ گھن گھن۔ صحیح ہے۔ اوں آکھیا، ول توں اتھیں ٻہہ، میں گھروں ذری سوچ تے ݙسینا تیکوں۔ ݙسینا۔ ٹھیک ہے۔ گھر ڳیا، چھی عورتاں الڳ ہن، ہک عورت الڳ ہئی۔ ٹھیک ہے۔ پہلے انہاں چھیاں کنے ڳیا، انہاں پچھا، بادشاہ، ہݨے تاں ویندا پئیں، خیر ہے، اڄ کیوں جلدی آ ڳئے؟ کجھ پریشان لڳدے۔ صحیح ہے۔ اوں آکھیا، فقیر آ ڳیا ہک، انہیں سوال ٻہوں سخت کر ݙتے۔ صحیح۔ یا بادشاہی ݙے یا ایمان ݙے۔ ٹھیک ہے۔ او چھی ڄݨے ہن، اڳوں مطلب ہے کہ فوراً اونکوں جواب ݙتا۔ صحیح۔ بادشاہ، توں بھولا تھی ڳئے۔ فقیر دا راضی کرݨ کیا ہے؟ صحیح ہے۔ ایمان تیݙے کول رہسی، او کیڑھا کڈھ تے چلا ویسی؟ صحیح ہے۔ توں اوکوں آکھ بھئی تیکوں ایمان ݙتا، بس فقیر کوں راضی کرݨے۔ صحیح ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ ول او ستویں کنے چلا۔ جا دروازہ لنگھیا، چرخہ کتیندی پئی، اٹھی، بسم اللہ پڑھیس۔ بادشاہ، میں قربان ونڄاں، کیویں اڄ ایݙے بھل پئے وے رستہ؟ صحیح ہے۔ اوں آکھیا، شہزادی، بس کہیں بہانے آ ڳیاں۔ اڄ ہک سوال ٻہوں سخت آ ڳئے۔ تیݙے نال مشورہ کرݨ واسطے۔ صحیح ہے۔ اوں آکھیا، میں قربان ونڄاں بادشاہ، توں انہاں کنوں مشورہ گھن۔ میݙا مشورہ کتھاں کامیاب تھیندے؟ صحیح۔ اوں آکھیا، نہ، مشورہ تیݙا وی گھنساں، انہاں دا وی گھنساں، کریساں مرضی۔ صحیح ہے۔ جیڑھا میکوں اچھا لڳا۔ صحیح ہے۔ اوں آکھیا، جی۔ اوں آکھیا، فقیر آ ڳئے، انہیں سوال کیتے، بادشاہ، یا بادشاہی ݙے ݙے، یا ایمان ݙے ݙے۔ میں کیا ݙیواں؟ عورت نے جواب ݙتا، بادشاہ، ایمان نہ ݙیویں، بادشاہی ݙے ݙے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، تے ول آپاں کیویں گزارا کریسوں؟ صحیح۔ اوں شہزادی نے آکھیا، رزق ݙیوݨ والا ہے اللہ۔ ٹھیک۔ جو اڳے ݙیندا کھڑے، ہݨ وی ݙیسی انشاءاللہ۔ صحیح۔ توں بادشاہی ݙے ݙے، ایمان نہ ݙیویں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک۔ انہاں دی وی سݨ آیا، ایندی وی سݨ گھدی۔ ونڄݨ نال اتھاں فقیر کوں آکھیس، ہاں بابا، ہݨ میکوں ݙس، تیݙا کیا سوال ہے؟ اوں آکھیا، بادشاہی ݙیویں تیݙی مرضی، ایمان ݙیویں تیݙی مرضی۔ سوال میݙے ݙو ہن، جیڑھا تیکوں پسند آوے، صحیح۔ او ݙے ݙے۔ اوں آکھیا، آ ول فقیر اتھاں تخت تے ٻہہ، میں تاج تیکوں پواواں تے بادشاہی دا مالک توں۔ ہاں، ٹھیک ہے۔ فقیر بھئی تخت تے ٻہہ ڳیا، تاج اوندے سر تے پوا ݙتوس۔ فقیر نے آرڈر ݙتا بادشاہ کوں، تیکوں ادھا گھنٹہ ٹائم ہے، میݙے ایں بادشاہی شہر دے وچوں ٻاہر نکل بس۔ ٹھیک ہے۔ جے اگر میکوں ایں شہر وچ نظر آ ڳیوں، تیݙے واسطے پھاسی دا حکم ہوسی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے، عالی جاہ۔ بس ول اوں پچھاں کیا ونڄݨا۔ اوں آکھیا، اے میݙا ہتھیار ہے، جے تیݙی اجازت ہووے تاں میں ایکوں چا گھناں۔ ٹھیک۔ اوں آکھیا، ہتھیار توں چا ونڄ۔ صحیح۔ اوں تیر کمان کچھ اچ گھتیا، تلوار اپݨے میان اچ ݙتی تے بادشاہ کوں سلوٹ کر تے بادشاہ روانہ تھی ڳیا۔ ٹھیک ہے۔ اوں فقیر بادشاہ کوں۔ فقیر بادشاہ کوں سلوٹ کیتا، کیونکہ او وقت دا ول بادشاہ او ہئی، آپ تاں ول فقیر بݨیا کھڑا۔ صحیح ہے۔ روانہ تھی ڳیا، جس ویلے شہر کنوں ٻاہر نکلیا نا، تھوڑا جیہا سفر کیتس، آکھیس، میݙے شہزادے ہن، شاید کوئی کہیں دا دل من ڳیا ہووے۔ ݙٹھوس تاں اوہا جئیں مشورہ ݙتا ہا بھئی بادشاہی ݙے ݙے۔ صحیح۔ او پچھوں آندی پئی۔ ٹھیک ہے۔ انہاں چھیاں نے آکھیا بھئی ساݙا اے آکھیا نہیں منیس، بادشاہی ݙتی ویندے ونڄے۔ ٹھیک ہے۔ اساں تاں نہیں ونڄݨا، اڳے روٹی کھاندیاں ہاسے، ہݨ وی روٹی کھاسوں۔ ٹھیک ہے۔ او ہک منٹ رک ڳیا بادشاہ، پچھوں شہزادی آ ڳئی۔ اوں آکھیا، میں ویندا پیاں، کوئی شے کائنی چاتی ویندا، توں میݙے پچھوں کیوں پئی آندی؟ صحیح۔ اوں آکھیا، تیݙا میݙا ہے نکاح۔ میں جیݙے توں ویسیں، میں اوݙے ہی ویساں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، تے ول کیویں پیٹ پلیسوں؟ صحیح۔ اوں آکھیا، پیٹ پالݨ والا او ہے جیڑھا مالک ہے۔ بے شک۔ او ݙیسی، اگر تیکوں ݙیسی تاں میکوں ݙیسی۔ صحیح۔ اوں آکھیا، آ ول۔ سفر کریندیاں کریندیاں دریا دے کنارے تے انہاں کوں مغرب تھی ڳئی۔ ٹھیک ہے۔ بادشاہ نے آکھے، اے جنگل ہے، آپاں ایویں کروں، ہک ٹٻی ݙاڈھم دی صاف ستھری جگہ تے نا، آپاں رات گزار گھنوں۔ صحیح۔ سویرے ݙینہہ تھیسی ول سفر کریسوں۔ صحیح۔ شہزادی آکھیا، ٹھیک۔ اوں آکھیا، ڳالھ ایویں میݙی عادت بݨی ہوئی، شہزادی نے آکھیا۔ صحیح۔ بادشاہ، تساں آرام فرماؤ، میں رات دے 12 وڄے تئیں چرخہ کتینی آں، میݙی عادت بݨی ہوئی ہے۔ ٹھیک ہے۔ میں رات دے 12 وڄے تئیں پہرا ݙیساں۔ ٹھیک ہے۔ ول میں سم ویساں، توں پہرا ݙے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک۔ ہݨ بادشاہ سم ڳئے، شہزادی پہرے تے ٻیٹھی ہے، رات گزردی پئی ہے۔ جس ویلے 12 وڄن، ہوں کوں وی نیندر نے غلبہ کیتے، اوں بادشاہ کوں اٹھائے۔ بادشاہ، 12 وڄ ڳئے، تساں ہݨ سجاڳ تھی ونڄو۔ بادشاہ اٹھی ٻیٹھے، شہزادی میں ستی ہے۔ جے تئیں اوں تیر کمان چاتے۔ شہزادی بھڄ تے اٹھی کھڑی ہے۔ خیر ہے بادشاہ، کیوں؟ اوں آکھیا، ایویں ہے، او ݙیکھو اچھالی نال، دریا دی اچھالی نال مچھی ٻاہر آ ڳئی ہے۔ ٹھیک ہے۔ تے سپ نکلے ایݙوں، او مچھی کوں کھاوݨ واسطے ویندا پئے۔ ٹھیک۔ میں ہوں سپ کوں مریندا پیاں، مچھی بچ ونڄے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بادشاہ، اے تاں ہک تاں جرم کریندا پئیں، ہک جان بچینے، ہک کوں مرینے، ݙوہیں چیزاں بچݨیاں چاہیدیاں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، او کیویں؟ اوں آکھیا، تساں سپ دے ونڄݨ کنوں پہلے مچھی کوں چا تے پاݨی سٹو۔ صحیح۔ او اپݨے جنگل وچ وڑ ویسی سپ۔ صحیح ہے۔ بادشاہ نے جلدی کیتی، سپ دے آوݨ توں پہلے مچھی چا گھدی۔ جس ویلے نانگ ݙٹھا بادشاہ کوں، او وی ٻئے پاسے لک ڳیا۔ ٹھیک ہے۔ مچھی پاݨی اچ چلی ڳئی۔ بادشاہ ول آ تے ٻہہ ڳیا۔ صحیح۔ شہزادی سم ڳئی۔ ایویں ہئی، رات ہئی بسر تھی ڳئی۔ سویرے خیر دا ݙینہہ تھیا۔ انہاں اپݨا تیاری کیتی تے روانہ تھی ڳئے۔ تھوڑے جیہے سفر تے ہک اڳوں بادشاہی آئی، ہوں بادشاہی اچ ونڄ وڑے۔ ٹھیک ہے۔ شہزادی کوں آکھیا، توں اتھیں ٻہہ ونڄ، میں ونڄاں بادشاہ دی کچہری دے وچ کوئی فریاد کراں۔ صحیح۔ کوئی اپݨا روزی دا بہانہ بݨا گھنوں۔ صحیح ہے۔ آکھیا، ٹھیک ہے۔ او سخی بادشاہ جس ویلے ڳیا اتھاں کر، السلام علیکم، وعلیکم السلام۔ بادشاہ نے ݙٹھا، ہاں بابا، کیا سوال ہے؟ اوں آکھیا، سئیں، کوئی روزی دا بہانہ بݨاوݨے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بھئی ڳالھ ایویں ہے، توں کیڑھا کم کر گھنیں؟ جی۔ اوں آکھیا، سئیں، جیہو جیہا کم ݙیسو، کریساں۔ ٹھیک ہے۔ روزی جو کرنی ہے۔ ٹھیک ہے۔ جیہو جیہا کم ݙیسو، میں کریساں۔ صحیح ہے۔ اوں آکھیا، یار، بندہ ٻہوں نفیس لڳدیں۔ میݙا دل ایویں کریندے، توں میݙا شام کوں بسترا سدھا کیتا کر، صبح اونکوں کٹھا کر ݙیساں۔ ٹھیک ہے۔ تیݙی ایہا ڈیوٹی ہے۔ ٹھیک ہے۔ راشن پاݨی تہاکوں ملسی۔ اوں آکھیا، اساں ݙو جی ہیں، میرے گھر والی وی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، تہاکوں کمرہ مل ویندے۔ ٹھیک ہے۔ راشن پاݨی تہاکوں کچا بستہ ملسی۔ ٹھیک۔ اپݨی پکاؤ کھاؤ۔ کھاؤ، ٹھیک ہے۔ اے تہاکوں 1 روپیہ ݙیہاڑی ملسی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ کم اوندا چل پیا۔ سویرے ونڄے، بسترا کٹھا کرے، شام کوں سدھا کر ݙیوے۔ ساری تریخ ویلھا۔ ٹھیک۔ وزیر نے آکھیا، بھئی، اے کل بندہ ہے۔ ایں ڈیوٹی جیڑھی بادشاہ اوندی لا ݙتی ہے۔ شام کوں بسترا سدھا کریندے، سویرے کٹھا کر ݙیندے۔ تے روپیہ ݙیہاڑی وی گھندن، کھاندے پیندے مندا ہے۔ صحیح ہے۔ کوئی پریشانی کائنی۔ صحیح ہے۔ ہووے تے ہینکوں اتھوں کڈھاں میں۔ اچھا۔ ہک طریقہ وزیر نے عرض کر ݙتی، بادشاہ سلامت۔ اوں آکھیا، ہاں با۔ اوں آکھیا، اے جیڑھا نواں ملازم تساں کھڑا ہے، ہیندی گھر والی کوں ݙٹھے وے؟ ٹھیک۔ اوں آکھیا سئیں، میکوں کیا واسطہ ہے اونکوں ݙیکھݨ دا؟ صحیح ہے۔ اوں آکھیا سئیں، میں ایویں قدرتی میݙا گزر تھئے۔ او کمرے کنوں ٻاہروں ایویں نکھتی کھڑی ہے، میں اونکوں ݙٹھے۔ پر میں بادشاہ تیݙے شہزادیاں کیا، ایں پورے شہر دے وچ اوہو جہی عورت کائنی ݙٹھی۔ اچھا۔ اتنی حسین سوہݨی ہے کہ میں اوندی کیا تعریف کراں۔ اچھا۔ بادشاہ نے آکھیا، وزیر، غلط، تیݙا غلط سوچ ہے۔ صحیح۔ لیکن اللہ تعالیٰ اونکوں حسن ݙتے۔ صحیح۔ او سوہݨی ہے تے ول کیا کروں، جیندی سوہݨی عورت ݙیکھوں آپاں کھس گھنوں۔ صحیح۔ اوں آکھیا سئیں، ساݙی شان دے خلاف ہے، ول اینکوں نوکری توں فارغ کرو، اے چلا ونڄے جلوں دا ہے۔ صحیح۔ اگر ہک نوکراݨی ایہو جہی حسین ہووے، شہزادی اوہو جہی نہ ہووے، تاں اوندا رہݨ اتھاں شہر اچ۔ لیکن بادشاہ نے اونکوں ٹھکرایا۔ ٹھیک ہے۔ اوندے بعد ݙیہاڑے گزردے رہ ڳئے، او بادشاہ دی کوشش اچ لڳ ڳیا، اخیری ہوں پاسے گھن آیا۔ اچھا۔ بادشاہ پچھا، وزیر، یار توں بار بار میکوں ایہو ڳالھ اکھیندیں، ول ہیندا کیا حل ہے؟ ٹھیک ہے۔ اوں آکھیا سئیں، کل دا پروگرام بݨا گھنو۔ ٹھیک ہے۔ تے نہ، سویرے اونکوں سݙ گھنو۔ ٹھیک ہے۔ نوکر کوں۔ صحیح۔ تے اونکوں آکھو جو بھئی ساݙا ایں اڳلی بادشاہی نال کوئی جنگ دا معاہدہ تھی ڳئے۔ صحیح۔ ساکوں گھوڑے چاہیدے۔ ٹھیک ہے۔ او کہسی کتنے؟ توں آکھیں لکھ گھوڑا چاہیدا ہے۔ صحیح۔ ہکو جیہا رنگ ہووے، ہکو انہاں دا قد ہووے، ہکو سن ہووے۔ ٹھیک ہے۔ نہ لکھ گھوڑا اوں کنوں کٹھا تھیسی نہ او آسی۔ ٹھیک۔ ایکوں ہݨ کڈھݨ دا پروگرام۔ کڈھݨ دا پروگرام۔ ٹھیک ہے۔ بادشاہ آکھیا، ٹھیک ہے۔ سویرے سئیں اونکوں سݙ گھدا، آ ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حضور، کیا حکم ہے؟ اوں آکھیا، بھئی تیکوں میں ایں واسطے سݙے، توں بڑا میݙا نوکر خاص ہیں۔ ٹھیک ہے۔ لیکن خاصاں دے سوچ تے دماغ جیڑھے ہوندن، او ایویں نہیں ہوندے، سب توں اعلیٰ ہوندے۔ توں چنڳے سوچ آلا بندہ ہیں، میݙا کوئی معاہدہ تھی ڳئے جنگ دا۔ صحیح۔ میکوں گھوڑے چاہیدے۔ صحیح۔ کیا خیال ہے؟ صحیح۔ اوں آکھیا سئیں، گھوڑے تاں پیسے نال سائے۔ پیسے نال کیڑھی چیز نہیں لبھدی؟ صحیح ہے۔ اوں آکھیا، گھوڑے سائے، لیکن میݙی فوج جیڑھی گھوڑیاں تے ونڄے، انہاں دا رنگ ہک ہووے۔ ٹھیک ہے۔ قد ہکو ہووے، سن ہکو ہووے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، چوکھے گھوڑے چاہیدے۔ اوں آکھیا سئیں، لکھ گھوڑا چاہیدا۔ اچھا۔ اوں آکھیا، بادشاہ، لکھ گھوڑا گھنݨا، ول کوئی دیر تاں لڳسی۔ صحیح۔ اوں آکھیا، ٹائم منگ۔ اوں آکھیا سئیں، مہینے دا تاں ہووے۔ اوں آکھیا، مہینہ تاں ڈھیر ہے، بادشاہ کھڑدے۔ صحیح۔ اے تاں ݙیہاڑیاں دی ڳالھ کر۔ اوں آکھیا، چلو 15 ݙینہہ تاں ݙے ٹائم۔ صحیح۔ 15 ݙینہہ تاں ہووے۔ صحیح۔ اوں آکھیا، ونڄ، تیکوں 15 ݙینہاں the time. ٹھیک ہے۔ اگر اے ݙے گھن، گھوڑے نہ ݙیسیں تاں تیݙے نال سلوک برا کیتا ویسی۔ ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے سر۔ گھر ڳیا۔ گھر والی آکھیا، بھلا تھیوی آ ڳئے، دیر لائی۔ اوں آکھیا، جی ہاں، میکوں بادشاہ بلا گھدا۔ خیر ہے؟ ایویں آکھیا سی کہ ایویں جنگ دا کوئی معاہدہ تھی ڳئے بادشاہ نال، تے گھوڑے چاہیدن چوکھے، لکھ گھوڑا، ہکو قد ہووے، ہکو رنگ ہووے، ہکو سن ہووے۔ ٹھیک ہے۔ ٹائم چوکھا گھدے وے، 15 ݙینہاں دا۔ اوں آکھیا، ولا ہݨ 15 ݙیہاڑے تاں ول توں ٻہہ گھر۔ توں تاں آکھیں شام کوں ݙیساں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بھلا تھیوی، او کیویں؟ میں تاں اے مہینہ the time گھندا ہم، میکوں 15 ݙینہاں دا اوکھا ݙتے۔ صحیح۔ اوں آکھیا، گھوڑے مل ویسن، پریشان نہ تھی۔ لیکن توں 15 ݙیہاڑے اتھائیں گھر رہ، بادشاہ دی ڈیوٹی تیݙی ختم۔ ٹھیک ہے۔ بادشاہ کوں پتہ لڳے، او گھوڑے خرید کرݨ ڳئے، آپاں 15 ݙیہاڑیاں کوں گھوڑے ݙیسوں۔ ٹھیک ہے۔ ٹھیک تھی ڳیا۔ ٹھیک ہے۔ او ہݨ سویرے ہک تریخ کھٹ ڳئی، ٻئی تریخ ݙو، ایویں کریندیاں۔ اخیر بادشاہ آکھیا، ڳالھ ایویں، بھلا تھیوی، توں میکوں مراؤ ہیں؟ بھئی ہکے ݙیہاڑے کیویں ونڄ تے گھوڑے گھن گھنسوں، لکھ گھوڑا چاہیدا۔ صحیح ہے۔ اوں آکھیا، بے فکرا تھی، بھروسہ رکھ۔ صحیح۔ اللہ دی ذات جیڑھی ہے نا، او نیتاں دی واقف ہے۔ صحیح ہے۔ جو بادشاہ دا ارادہ ہے، انشاءاللہ اللہ پورا کریسی۔ بے شک۔ ہاں۔ ٹھیک ہے۔ 14 ݙیہاڑے گزر ڳئے، 15ویں ݙیہاڑے سویرے اونکوں اٹھایوس اذاناں ویلے۔ اچھا۔ اونکوں رکا بݨا ݙتوس۔ اوں آکھی، ایویں چلیا ونڄ، جتھاں آپاں رات رہے ہاسے دریا دے کنارے۔ اوہو کنارہ گھن تے ایویں چڑھدے پاسے ویسیں۔ اڳوں ہک کلی ہوسی، اتھائیں کہ ہک اللہ دا بندہ اوں گودڑی دے وچ ولھیٹا پیا ہوسی۔ ٹھیک ہے۔ جے اگر جاڳدا ہووے تے ایہو رکا اونکوں ݙیویں۔ ٹھیک ہے۔ جے اگر مطلب ہے کہ ستا ہویا ہووے تے ول اوندی جگاوݨ دی خاطر اونکوں مٹھی بھریں۔ ٹھیک ہے۔ جاڳ ویسی۔ ٹھیک ہے۔ ہوندے اڳوں زبانی کلامی ایہو سوال کرݨا ہے، لکھ گھوڑا چاہیدا۔ صحیح ہے۔ ہک رنگ ہووے، ہک قد، ہک سن۔ صحیح ہے۔ آکھے ٹھیک۔ او بھڄ پیا سی۔ او دا ہئی گھنٹے ݙیڈھ دا کم۔ پہنچ ڳیا۔ ونڄے تاں بھئی او ستا پئے۔ اونکوں مٹھی بھرݨ ٻہہ ڳیا۔ او اٹھی ٻیٹھا۔ بابا، کیا ڳالھ ہے؟ کیوں میکوں گنہگار کریندا پئیں توں؟ اوں آکھیا، سئیں، میݙا کوئی سوال ہے۔ اوں آکھیا، حکم کر۔ اوں آکھیا، رکا۔ اوں آکھیا، زبانی ݙسو چا۔ رکا سر رکھیں تے زبانی حکم کرو، کیا چاہیدا ہے؟ لکھ گھوڑا چاہیدا سئیں، ہکو رنگ ہووے، ہکو قد ہووے، ہکو سن ہووے۔ اوں آکھیا، لکھ گھوڑا کیویں ٹور تے گھن ویسیں؟ اوں آکھیا، سئیں، او میݙا کم ہے۔ اوں آکھیا، ول ایویں کر، اے جیڑھا اے کلی ہے، ہیندے پچھلے پاسوں ویسیں ہک گھوڑا کھڑے تھیا چٹے رنگ دا، رنگ تہاکوں ایہو پاس ہے چٹا۔ انہاں آکھیا، ٹھیک، ہکو ہووے کوئی ہووے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، گھوڑے سوار تھی ونڄ، پچھوں گھوڑے مہر والا اتھائیں پڄسی، چھیکڑ والا اتھاؤں ٹرسی۔ ٹھیک ہے۔ لکھ گھوڑا پورا تھی ویسی۔ ٹھیک ہے۔ انشاءاللہ پچھوں ایویں جیویں قطارے ہوئے آندن، ایویں آسن تیݙے پچھوں۔ تے بادشاہ ہک تیݙے ایویں امزوزہ پیا بنیندے۔ باقی گھوڑے کوں کوئی چاہیدے کائنی۔ صحیح۔ ول واپس کرݨ نہ آویں۔ صحیح۔ بادشاہ تیکوں آکھے، واپس کر ݙے، ول نہ آویں۔ ایں گھوڑے دی لغام اتے ٻنھ ݙیویں، ہیں زین دے وچ۔ اینکوں واپس ٹور ݙیویں۔ بس۔ اوں آکھیا، بڑی مہربانی سئیں۔ اوں ہتھ ملایا اوندے نال تے شکریہ ادا کیتوس۔ اوں آکھیا، کائنا بھئی، میݙے تے تیݙا کوئی احسان ہے۔ اچھا۔ میں او نہیں لہا سڳیا۔ اچھا۔ اوں آکھیا، سئیں کیہا؟ میں تاں تیکوں پہلی دفعہ ݙیہدا پیاں۔ اوں آکھیا، میں او سپ ہائیں جیکوں تیر مریندا پیا ہاویں، تیݙی گھر والی نے میکوں بچا ݙتا۔ ٹھیک ہے۔ میݙی اوں زندگی بچائی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ میں تیرے نال گھوڑے ݙے تے او احسان برابر نہیں کرݨا۔ صحیح۔ والی کوئی مجبوری بݨ ونڄے تاں میں حاضر۔ آویں پیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ پچھوں ڳیا، گھوڑا کھڑا اوندے چڑھ ٻیٹھا۔ تے جس ویلے لکھ گھوڑے دی لائن لڳی پچھوں تے دھوڑ اݙی، بادشاہ نے ݙٹھا، وزیر، اے دھوڑ کہی ہے؟ کوئی اپݨے اتے آپاں تاں مذاق لائی ٻیٹھے ہاسے، ہک اوندے بہانہ بݨایا ہاسے، کوئی اپݨے تے غلیم پئے ڳیا۔ اٹھو، جلدی کرو، اپݨی فوج کوں ٻاہر کڈھو تے تیار تھیو۔ ٹھیک ہے۔ او جس ویلے اٹھا، اوں آکھیا سئیں، ٻیا کوئی پتہ کائنی، ہک گھوڑے دا سوار آندا پئے کلہا، پچھوں گھوڑے۔ میں آکھیا، چلو اونکوں آوݨ ݙیو، ݙیکھ گھنوں کون ہے۔ او سئیں آیا، گھوڑا روکیوس، لتھا گھوڑے توں۔ بادشاہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بادشاہ، بھئی اے لکھ گھوڑا آ ڳئے، اپݨا سنبھالو۔ صحیح۔ انہیں وزیر کوں آکھیا، ہاں بھئی، انہاں دے رسے، ٹوٹے، کلے، او انہاں کوں ٻدھو۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، سئیں، ساݙی مجال ہے، جیڑھا گھن آئے او ٻدھ سڳدے، اساں انہاں کوں نہیں سنبھال سڳدے ہیں۔ ٹھیک ہے۔ بادشاہ نے آکھیا، ڳالھ ایویں ہے، 15 ݙیہاڑے ہن، 15 ݙینہاں دے وچ بادشاہ نال میٹنگ تھئی ہے کہ ساݙی مطلب ہے آپس وچ صلح تھی ڳئی۔ ٹھیک ہے۔ جنگ دا معاہدہ ختم تھی ڳئے۔ تساں مہربانی، تہاݙا بڑا احسان ہے، تساں اینکوں واپس کر ݙیو گھوڑیاں کوں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، سر ٹھیک۔ ٻہوں گھوڑے کوں پچھاں ولایا، لغام اتے سٹی، گھوڑا سئیں واپس چلا ڳیا۔ ٹھیک ہے۔ گھر آ ڳیا، گھر والی پچھا جی۔ اوں آکھیا بس گھوڑے وی آ ڳئے ہن۔ تے بادشاہ نے ول ایویں آکھے، گھوڑے واپس تھی ڳئے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ٹھیک ہے، اوندا جیڑھا معاہدہ ہا، او نہیں پورا تھی سڳیا، لیکن توں ہوشیار رہیں۔ ٹھیک ہے۔ ہاں، توں ہوشیار رہیں، انہاں دا کوئی منصوبہ غلط ہے۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ بادشاہ نے وزیر کوں سݙیا، اوں آکھیا وزیر، اے بڑا کم دا بندہ ہے، جیندا توں کجھ سوچیندا پئیں۔ ٹھیک ہے۔ اپݨا سوچ غلط ہے۔ ٹھیک ہے۔ اے بندہ اعلیٰ ہے۔ ٹھیک ہے۔ اے آپاں کوں تاں اوکھے ویلے کم آوݨ والا بندہ ہے۔ ٹھیک ہے۔ سݨی سئیں، تیں میکوں کیہو جیہا مشورہ ݙے ݙتے؟ صحیح۔ اوں آکھیا سئیں، سارا کم مطلب ہے ایندی عورت دا ہی۔ اے کوئی شے کائنی۔ ٹھیک ہے۔ اے میݙے وانگوں ہے۔ اوں آکھیا، ہیں؟ اوں آکھیا، تیݙے گھر او عورت آ ونڄے تاں تیکوں تاں کہیں دا خوف ہی کائنی۔ ٹھیک ہے۔ توں ہک اعلیٰ بادشاہ بݨ ویسیں۔ ٹھیک ہے۔ اوں ول اینکوں بھڑکایا۔ اوں آکھیا، ول کیا کروں؟ اوں آکھیا، سویرے شکار تے تیاری کر گھنو۔ اتھاں گر ونڄ تے ہک جا تے دیرہ لا ݙیسوں، ول شکار کرݨ شروع کر ݙیسوں۔ تے ایندا جیڑھا ڈیڑھی دا پاݨی ہوسی نا، او میں ویٹ ݙیساں۔ ٹھیک ہے۔ تے ول اے پہلے ڳالھ کر ݙیوݨی، ہر کوئی اپݨا پاݨی چا ونڄے تے اپݨا آپ پیسی، ٻئے کنوں پاݨی کائنی منگݨا۔ ٹھیک ہے۔ نہ کہیں کوں ݙیوݨے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک۔ میں پاݨی ویٹ ݙیساں۔ ول آکھیسی بھئی پاݨی میݙا کائنی، میکوں پاݨی ݙیو۔ صحیح۔ تریہہ لڳی ہے۔ آپاں ول سارے ایویں استکاف کر گھنسوں، اتفاق کر تے آپاں دریا دے کنارے چلے ویسوں۔ ٹھیک ہے۔ اتھاں گر ونڄ کے پاݨی دا بہانہ بݨا تے توں اے اپݨا مندݨا لا تے ویسڑ ݙیویں۔ ٹھیک ہے۔ دریا دے۔ ہیں کوں ایہا ٻجھارت پا ݙیسوں، ساݙا مندݨا کڈھ تے گھن آ۔ ٹھیک ہے۔ بادشاہ مندݨا ایں کنوں نکلݨا کائنی، ایں آوݨا کائنی۔ ٹھیک ہے۔ بس۔ شہزادی کݙے ویسی؟ صحیح ہے۔ بادشاہ آکھیا، ٹھیک ہے۔ ایہو منصوبہ سویرے بݨ ڳیا سئیں، اونکوں اطلاع تھی ڳئی۔ سویرے چلے ڳئے، ہر کوئی اپݨا اپݨا پاݨی کھاوݨ پیوݨ دا انتظام کر تے کھا پی تے شکار کوں چلے ڳئے۔ ٹھیک ہے۔ اتھاں گر ڳئے جس ویلے تاں اوندا پاݨی وزیر دی سکھالت ہئی۔ سݨ سئیں۔ ہاں، اوندی چال ہئی، اوں کہیں کوں آکھ اوکھ تے اوندا پاݨی وٹوا ݙتا۔ ٹھیک ہے۔ او جس ویلے دیرے تے آئے، پاݨی ہر کوئی پیوے، او آ تے منہ لہا تے ٻہہ ڳیا بادشاہ۔ سخی بادشاہ دا چہرہ جس ویلے بادشاہ نے ݙٹھا، اوں آکھیا، بھئی سارے پاݨی پیندے ٻیٹھن، توں کیوں پریشان ٻیٹھیں؟ اوں آکھیا، سئیں میݙا پاݨی کائنی۔ ٹھیک۔ کݙے ڳئے؟ کائنا آندا ہاوی؟ اوں آکھیا، سئیں آندا ہا، کہیں نے ویٹ ݙتے۔ یا وٹیج ڳئے۔ ہݨ میں آکھ کجھ نہیں سڳدا۔ صحیح ہے۔ اوں آکھیا بھئی ڳالھ ایویں، ہݨ میں اے وعدہ کیتا ہوئے، نہ پاݨی کہیں کوں منگݨے، نہ کہیں کوں ݙیوݨے۔ ٹھیک ہے۔ ہݨ اے ڳالھ تاں ہے اتھاں رک ڳئی۔ ٹھیک ہے۔ آپاں ایویں کروں، سارے دریا تے چلے ویندے ہیں۔ صحیح۔ اے وی پاݨی پی گھنسی، سارے ول آپاں ڈیڑھیاں بھر گھنسوں۔ ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے۔ اتھاں ہی پاݨی دے بہانے نال دریا تے چلے ڳئے۔ اوں بادشاہ نے مندݨا لہا تے دریا چھڈ ݙتا۔ ٹھیک ہے۔ تے جلدی نال وزیر کوں ہکل ماریس، وزیر، میرا تاں بڑا نقصان تھی ڳئے۔ اوں کیا؟ اوں آکھیا، او میرا مندݨا ہتھ منہ دھوئیں ہوئیں او وچ ڈھے پئے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا سئیں، اے اوں بندے دا کم ہے، سخی بادشاہ دا۔ سخی بادشاہ کڈھ سڳدا، ٻیا کہیں دا مطلب نہیں۔ ٹھیک ہے۔ تے نہ کوئی اے کر سڳدے اوندے بغیر۔ بادشاہ the order ٹھیک۔ اوں آکھیا، ٹھیک ہے بھئی، جو حکم۔ ٹھیک۔ بادشاہ سلامت۔ ٹھیک ہے۔ او سئیں اپݨے چلے ڳئے۔ او اتھائیں ٻیٹھے تے شام تھی جس ویلے اتھوں گھوڑے چڑھیا گھر آیا۔ اڳوں گھر والے نے پچھا، سخی بادشاہ سݨا، حال کر۔ ٻئے سارے وقتی ٹائم نال آ ڳئے، توں کیوں لیٹ آئیں؟ اوں آکھیا، ایویں ڳالھ بݨی ہے۔ بادشاہ دا ہتھ منہ دھوئیاں مندݨا وچ ونڄ پئے تے اوں آکھیا، کڈھ تے آویں۔ اگر ایویں کڈھ تے آویں تاں میں تیرا سر قلم کر ݙیساں۔ ٹھیک۔ میں تاں اتھاں ٻہہ ٻہہ تے ہݨ رات تھئی ہے تے گھر آ ڳیا۔ اوں آکھیا پریشان نہ تھی۔ ٹھیک ہے۔ سویرے اذاناں ویلے اٹھایوس، رقعہ لکھ تے ݙتوس۔ اوں آکھیا ونڄ جتھاں مندرݨ ݙٹھے اتھائیں ہوں رقعے کوں چھوڑ ݙے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بادشاہ گھوڑے تے چڑھیا، روانہ تھی ڳیا۔ جس ویلے اوں دریا دی کنارے تے ڳیا، جتھاں دریا دے وچ مندرݨ سٹیا ہا بادشاہ، اتھائیں رقعہ چھوڑ ݙتا۔ ٹھیک ہے۔ او تردا ڳیا، کجھ پندھ ڳیا، غروب تھی ڳیا۔ اوں آکھیا بس کا ڳالھ ہئی، پس ڳیا، تلے ٻݙ ڳیا۔ اوں آکھیا ول پچھاں نہیں بھڄݨا۔ اے رقعہ میݙا وچ پاݨی دے ٻݙ ونڄے تاں ول پریشان نہ تھیویں۔ ٹھیک ہے۔ انتظار کریں۔ ٹھیک ہے۔ تھوڑی دیر تھئی، پاݨی ہلیا۔ وچوں ہک عورت نکلی۔ مندرݨ اوندے ہتھ اچ ہے۔ اوں نے آکھیا، اے گھن بھئی، اپݨی امان۔ ٹھیک ہے۔ اوں نے مندرݨ پکڑیا تے نال اوندا شکریہ ادا کیتس۔ اوں آکھیا، نہیں، میں تیݙا احسان نہیں لہا سڳدی۔ اچھا۔ اوں آکھیا، پہلی دفعہ میں تیکوں ݙیہدا پیاں، میں کیجھا تیݙے تے احسان کیتے؟ اوں آکھیا، میں او مچھی ہاں جیکوں نانگ کنوں بچا تے دریا اچ سٹیا ہا۔ دریا اچ سٹیا ہاوی۔ واہ واہ، واہ واہ۔ میں تیݙا احسان نہیں لہا سڳیا۔ ٹھیک ہے۔ اے مندرݨ چا ونڄ، ول کوئی مشکل پیش آوے تاں میں حاضر۔ ٹھیک ہے۔ میں آکھیا، ٹھیک ہے، بڑی مہربانی، شکریہ۔ گھوڑے چڑھیا، گھر آیا، گھر والی کوں ݙسیوس بھئی او تاں او مچھی ہئی۔ تے اوں مندرݨ میکوں کڈھ ݙتے۔ میں آکھیا، ونڄ ݙے بادشاہ کوں۔ ڳیا بادشاہ دے میز تے ونڄ مندرݨ رکھیوس جس ویلے۔ اوں آکھیا، بھئی بڑی مہربانی تیݙی۔ اونکوں آکھیا، توں ونڄ سڳدیں گھر۔ او چلا ڳیا۔ وزیر کوں آکھیوس، ݙیکھ وئے، ایہو جیہا بندہ کم دا، توں ایندی کیا برائی سوچیندیں؟ اوں ساݙے نال کیا نیکیاں پیا کریندے؟ اے بندہ ضائع کرݨ دے ݙا دا کائنی۔ صحیح۔ اوں آکھیا، سئیں، جیڑھا کاروبار ہے، جے اگر اتنے جوڳا ہووے ہا تاں کل ہوں ویلے کڈھ تے تیکوں پکڑا ݙیوے ہا۔ ٹھیک ہے۔ اے گھر والا ہے رات، اے اوندی گھر والی دا کمال ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ول کیویں کروں؟ اوں آکھیا، ایویں کروں، آپاں اینکوں دعوت ݙے ݙیندے ہیں گھر۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ ول کیا کریسوں؟ اوں آکھیا، آپدے گھر والیاں کوں آکھیں ہار سنگار کر تے نا، اتھائیں آن ٻہسن، ادھ اچ ایندی کرسی رکھ ݙیسوں، اے کھاݨا کھاسی، کہیں دو ݙیکھسی، ایݙے ایݙے نگاہ مریسی، آپاں اینکوں مار گھدیسوں۔ ٹھیک ہے۔ بھئی اساں تاں اپݨا عزیز بݨا تے اینکوں گھر گھن ڳئے ہیں، دھیاں بھیݨاں دے وچ مطلب ہے ٻلہا تے اینکوں کھاݨا ݙتے۔ ایں تکے۔ ایں نے تکے۔ تے بادشاہ اے کون پچھسی تیکوں؟ مار ݙیسوں بس۔ ٹھیک ہے۔ شام کوں سئیں کوں دعوت مل ڳئی، سویرے بھئی کھاݨا میݙے کول کھاسیں۔ اوں آکھیا، بادشاہ سلامت، اڳے لنگر تہاݙا پئے کھاندے ہیں۔ ٹھیک ہے۔ ہاں سئیں۔ اڳے کیڑھا میں گھروں چا آناں؟ صحیح ہے۔ اے سارا لنگر تیݙا ہے۔ اوں آکھیا سئیں، میݙی چاہت ہے دل دی۔ اتھائیں میݙے سامݨے آ تے میں اپݨے ہتھاں نال میݙی گھر والی پکا تے تیکوں کھویسی کھاݨا۔ صحیح۔ آکھیا، ٹھیک ہے۔ گھر ڳیا، گھر والی کوں ݙسیوس، بادشاہ میکوں ایویں آکھے، ہیندی کیا وجہ ہے؟ اوں آکھیا، ڳالھ ایویں ہے، سویرے ونڄیں، اوندی اے چاہت ہی پوری کر لے۔ جس ویلے اوندے گیٹ کنوں اندر وڑسیں نا، اپݨی نگاہ جیڑھی نا، کپڑا ایویں اتے سٹ گھنسیں، گھنڈ کڈھ گھنسیں، سݨسیں، تے گیٹ کنوں لنگھسیں، نگاہ اپݨی قدماں چ رکھ لیسیں۔ ٹھیک ہے۔ سݨسیں؟ ٹھیک ہے۔ تیں ایݙے ایݙے نہیں ݙیکھݨا۔ ٹھیک ہے۔ جتھاں تیݙی کرسی اتھاں ونڄ تے ٻہہ ونڄݨے، میز اڳوں پئی ہوسی، کھاݨا رکھیسن، توں کوئی ݙو چار لقمے کھا گھنیں۔ ٹھیک ہے۔ بادشاہ کوں سلوٹ ماریں تے ٻاہر آ۔ ٹھیک ہے۔ ول تاں ویسیں بچ۔ جے اگر انہیں شہزادیاں ݙیکھݨ پئے ڳیوں، ول بادشاہ نہیں بچدیں۔ صحیح ہے۔ اوں آکھیا، میکوں کیا لوڑ ہے ݙیکھݨ دی؟ اوں آکھیا، بس ٹھیک۔ سویرے جناب اوندا اپݨا انتظام جیڑھا اوں کیتا، وزیر تے بادشاہ وی اتھاں ٻہہ ڳئے کرسیاں گھت تے انتظار اچ۔ سخی بادشاہ پہنچ ڳیا، السلام علیکم، وعلیکم السلام۔ او جیویں گیٹ کنوں لنگھیا نا، اونویں ڳیا، اوں سلام کر تے ٻہہ ڳیا کرسی تے۔ انہاں سئیں کھاݨا اڳوں رکھیا۔ اوں نہیں ݙٹھا بھئی کون رکھیندا پئے۔ ہاں جی، کون میݙے اڳوں لنگھدا پئے، کون میݙی سائیڈ توں لنگھدا پئے۔ صحیح ہے۔ اوں سئیں کوئی ݙو چار لقمے کھادے، جیویں اونکوں گھر والی نے سمجھایا، اونویں مطلب ہے اوں کیتا۔ اوں کیتا۔ اوندے کرݨ دے بعد اٹھیا، بادشاہ کوں سلوٹ کیتا، ٻاہر آ ڳیا۔ اوں آکھیا، اوئے وزیر، اوئے اوں تاں کہیں کوں ݙٹھا نہیں۔ اوں آکھیا، سئیں، میں تیکوں ݙسے، جیہو جی ایندی عورت حسین ہے، ایہو جی اپݨی پوری بادشاہی اچ کائنی، او کیا ݙیکھے ہا؟ ٹھیک ہے۔ ہیں سئیں؟ ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بھئی، ڳالھ ایویں ہے، جیڑھا کجھ وی ہے، اے اپݨے کول نہیں مردا ول۔ ٹھیک ہے۔ ہاں۔ آپاں ہݨ ایندے اڳوں ڈاہی من گھنوں تاں بہتر ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، اچھا، چلو سویرے کے والیں کوں سݙیندے ہیں تے والیں دے نال کوئی کریندے ہیں اپݨا پروگرام صلح دا۔ ہاں، آپاں ایں پاسے، جیڑھے پاسے آپاں ودے ہیں، آپاں اوجھڑ اچ ودے ہیں۔ صحیح۔ او اپݨی صحیح لائن تے ودے تھیا۔ ٹھیک ہے۔ تے جیڑھا اپݨی ایمانداری نال صحیح رستے تے چلدا پئے، اونکوں اللہ تعالیٰ تھݙا تھاٻا نہیں ݙیندا۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ رات دا شام کوں ڳیا جلے او اپݨا کھاݨا کھا تے سویرے، تاں اڳوں گھر والی پچھا، حال سݨا۔ اوں آکھیا، بس جیویں تیں آکھیا، اونویں کیتے۔ ٹھیک ہے۔ میں تاں ول اݙے ݙٹھا ہی نہیں۔ صحیح ہے۔ اوں آکھیا، چنڳا کیتی، بچ ہی تاں ڳئے۔ ہاں، چنڳا کیتی۔ بچ وی تاں ڳئے۔ بچ ہی تاں ڳئے۔ ہݨ ایویں کر، کھاݨا پکا پئے، کھا گھن۔ شام کوں جلے ویسیں نا بسترا سدھا کرݨ، تے بادشاہ کوں تھی آویں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، کیویں؟ اوں آکھے، بادشاہ کوں آکھیں، میں تیݙی اوقات ہے جیڑھی ݙیکھ گھدی ہے۔ اساں ݙو بندے ہاسے، ہک اتھائیں گھر پکائی ہے روٹی تے کھادی ہے، ہک بندے کوں تیں دعوت ݙتی ہے۔ ٹھیک ہے۔ میں تیݙی اوقات ݙیکھ گھدی ہے، تیݙی ہک بندے دی اوقات ہے۔ ٹھیک ہے۔ تیکوں میں دعوت ݙینا سویرے، میری دعوت کھا۔ ٹھیک ہے۔ تے تیݙی پوری بادشاہی کوں دعوت ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، او بھلا تھیوی، کیا سوچیندی پئی؟ او لنگر پاݨی تاں آپاں کوں اوہو ݙیندے، آپاں شام سویر کھاندے ہیں۔ صحیح۔ تے اے کیا میݙے مراوݨ دا کوئی منصوبہ پئی سوچیندی؟ اوں آکھیا، نہیں، نہیں۔ جیندی اساں تسبیح بیان کریندے ہیں، اے اوندے حکم نال تیکوں آرڈر ݙیندی پئی آں۔ واہ واہ، واہ واہ۔ ہاں، توں ایویں کریسیں۔ ونڄ اونکوں آکھ، تیݙی پوری بادشاہی کوں دعوت ہے۔ ٹھیک ہے۔ بادشاہ تاں چوڑا تھی ڳیا۔ ٹھیک۔ سخی بادشاہ تاں چوڑا تھی ڳیا۔ اوں آکھیا، میں سخاوت اپݨی بادشاہی اچ ٻہہ تے کرینا ہم۔ اے بیگانی ہے، میݙے نال کوئی دھوکے والی ڳالھ نہ کریں۔ اوں آکھیا، کائنی۔ جیڑھا اللہ تعالیٰ تیکوں رزق ݙیندا ہا تے اتھاں توں سخاوت کرینا ہاویں، او تیݙے نال ہے۔ بے شک۔ بادشاہ تاں سئیں خوش تھی ڳیا، بھڄ پیا، ڳیا اوندا بسترا سدھا کیتے سی، تے ول بادشاہ کنے ڳئے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے سخی، اڄ کیویں؟ اوں آکھیا، سوہݨا، تہاݙی خدمت اچ حاضر ہیں واسطے تھیاں۔ بھئی میں تیݙی اوقات ݙٹھی ہے، اساں ݙو بندے ہاسے، ہک کوں دعوت ݙتی۔ ݙو دی کھواوݨ دی طاقت کائنا ہئی۔ ٹھیک ہے۔ تے میں تیکوں دعوت ݙیوݨ آیا کھڑاں۔ ٹھیک ہے۔ میں آکھیا، واہ بھئی واہ، وے سخیا، ول تاں دل خوش کر ݙتی۔ اوں آکھیا، ول کیڑھلے دعوت ہے؟ اوں آکھیا، سویرے سئیں۔ سویرے صبح صادق تھیوے تے توں مطلب ہے وزیر اپݨے کوں گھن تے میݙے کول آویسیں تے تیݙی پوری بادشاہی کوں دعوت ہے۔ صحیح ہے۔ ساری بادشاہی دے وچ منادی کر ݙے۔ صحیح۔ جتنے لوک ہن آون، کھاݨا کھاون۔ صحیح۔ بادشاہ سئیں ایہا ڳالھ سݨی تے سوچ اچ پئے ڳیا، بھئی ایں میݙے نال کر کیا ݙتے؟ ٹھیک ہے۔ او تاں چلا ڳیا۔ سوچیندا رہ ڳیا۔ وزیر نے آکھیا، جیڑھا کجھ آکھیس نا، اے آپ آئندہ منصوبہ جیڑھا بݨیندے ودے ہاسے، اے خود اللہ تعالیٰ نے ہوں کوں خود پھسا ݙتے۔ ٹھیک ہے۔ اے سویرے کتھاں تیݙی بادشاہی کوں اے کھاݨا کھوا سڳدے؟ ٹھیک ہے۔ ہیں؟ ٹھیک ہے۔ اوئے شام سویر پھلکا تیݙے گھروں کھاندا ٻیٹھے بادشاہ۔ صحیح۔ اے کتھوں کھویسی؟ صحیح۔ اتنا آدم ہوسی، کوں پئے ویسن آدم، عوام کوں سکھا ݙیسوں، شاباش، چڑھ ونڄو ایندے اتے۔ اے آپے مر ویسی۔ بس۔ ٹھیک ہے سئیں، ایہو منصوبہ۔ سویرے ݙینہہ تھیا، وزیر تے بادشاہ ڳئے۔ شہزادی نے اونکوں آکھیا، سخیا، سویرے بادشاہ تے وزیر آون، اتھیں ݙو کرسیاں رکھ ݙے۔ سویرے جلے اٹھیا نا، اوں آکھیا، کیویں رات دا؟ اوں آکھیا، اے میݙے کول نہ پچھ، سویرے میݙا انتظام ݙیکھیں۔ سویرے ݙٹھو، تمبو تے قناتاں لڳیاں کھڑیاں، گلماں وچھیاں پیاں ہن، کرسیاں لڳیاں پیاں ہن۔ سݨ سئیں۔ تے اوں آکھیا، اے وکھریاں ݙو کرسیاں جیڑھیاں پیاں نا، اتھائیں بادشاہ تے وزیر کوں ٻلہاویں تے اے جگ گلاس میز تے رکھیں تے بادشاہ تے وزیر کوں اتھائیں ٻلہاویں۔ کھاݨا چھیکڑ اچ ݙیوݨے انہاں کوں۔ ٹھیک ہے۔ بادشاہ کوں آکھیں، تیݙی رعیت کوں میں رڄیساں تے بعد ݙیساں تیکوں۔ ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ سویرے اٹھیا، جلے ٻاہروں نکلیا، ݙٹھوس تمبو تے قناتاں تے حیران تھی ڳیا۔ اوں آکھیا، ول میݙے کولوں اے نہیں پچھݨا جو بھئی کھاݨا کتھاں پکا پئے، کیا پکائی۔ ٹھیک ہے۔ جتنے بندے آون، اتنے بندیاں دا کھاݨا میݙے کولوں اتھوں دروازے اچ پکڑسیں، اندر نہ وڑسیں۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک۔ بادشاہ تے وزیر آ ڳئے، کرسی تے ٻلہا ݙتا، جگ گلاس چا تے پاݨی دا رکھ ݙتا۔ آکھیوس، بادشاہ سلامت، تیݙی رعیت آندی پئی ہے، میں انہاں کوں، عوام کوں ساری کوں کھاݨا کھوا گھناں، ول آپاں اتھائیں کٹھے ٻہسوں، کھاݨا ہی کھاسوں، گپ شپ لیسوں۔ ٹھیک ہے۔ آکھیا، ٹھیک ہے۔ بس ݙو بندے آئے نا، سونے دیاں پلیٹاں، ٹھیک ہے۔ چاندی دیاں چھٻیاں۔ ہاں ہاں۔ اے سئیں کھاݨا او ݙیوے، بھئی ݙو بندیاں دا کھاݨا چاہیدا ہے، اوں آکھیا حاضر ہے، دروازے اچ کھڑی ہے۔ ٹھیک ہے۔ اے گھنو۔ او رکھ تے آوے، آکھے چار بندے ٻئے آ ڳئے۔ اوں آکھیا چئوں بندیاں دا کھاݨا۔ او رکھ تے ولے، پچھوں انہاں آکھیا، ایہو جے برتن، کھاݨا کھاون، ٹیبکاں ݙیون تے اللہ ٻیلی۔ ٹھیک ہے۔ شہزادی نے آکھیا، سخیا، بندے کھاݨا ابال سبال دا کھاندے پن۔ توں انہاں کوں اعلان کر ݙے بھئی جیویں کوئی کھاݨا چاوے، ہر کوئی برتن اپݨے گھر چاتی ونڄے۔ ٹھیک ہے۔ اے کھاݨا تسلی نال کھاؤ۔ ٹھیک ہے۔ اباہل نہ کرو۔ ٹھیک ہے۔ اے برتن ساݙے کول نہیں دھوپدے اتنے۔ ٹھیک، چائی ونڄو۔ جیویں کھاون اونویں ہر کوئی مطلب ہے چائی ونڄے برتن۔ ٹھیک ہے۔ بس جیلے ول اے اجازت ٹیبکاں والے جیڑھے شرمسار تھئے، بھئی اساں تاں غلط پئے کریندے ہاسے۔ اے تاں خود مالکاں نے اجازت ݙے ݙتی۔ صحیح۔ کھاݨا سئیں چلدا رہیا، چلدا رہیا، چلدا رہیا۔ جس ویلے تھیا نا پیشی the time, اس ویلے عوام سئیں ساری کھا ڳئی۔ آیا، بادشاہ سلامت، اپݨے وزیر کوں آکھو، ذرا کہ ایویں نہ منادی والے کوں اکھیسی، اعلان کرے چا، کوئی کھاݨا کھاوݨ والا رہندا ہووے تاں لنگر وسیع ہے۔ ٹھیک ہے۔ کھاݨا کھا سڳدے۔ ٹھیک ہے۔ اعلان تھی ڳیا سئیں، بھئی ہر کوئی اکھیندے اساں کھادی کھڑے۔ بادشاہ تے وزیر دے اڳوں کھاݨا رکھ ݙتا۔ ٹھیک ہے۔ کھاؤ سئیں۔ او ہݨ کھاݨا کھا تے انہاں اجازت منگی، روانے تھین، پچھوں ہک فقیر آ ڳئے۔ ٹھیک۔ ݙنڈا ہتھ اچ آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوں آکھیا، اوئے سخیا، ساری عوام کوں کھوائی، ساݙا حصہ بھنے۔ گھر والی کوں آکھیا سئیں، بھلا تھیوی، فقیر آ ڳئے۔ اوں آکھیا، اوندا لنگر ہے پیا۔ ہے پیا۔ اے گھن ونڄ۔ اوں سئیں پلیٹ ݙتی ہے۔ اوں اپݨا او جیڑھا برتن ہئی، اوں اڳوں کیتے، اوندے وچ پاتے سئیں۔ فقیر نے آکھیا، اوئے سخی بادشاہ، ماراں ایویں تیکوں تھپڑ۔ کم ساݙا ہووے، کریں توں۔ ٹھیک۔ اوں جو ایویں تھپڑ الاری نا، تے بادشاہ نے اکھیں میٹیاں، ول جلے اکھ کھولیس، اپݨے تخت تے ٻیٹھا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بیربل نے آکھیا، واہ جہانوں بادشاہ، تیݙے کول فتح مند مولوی علی سوداگر دا فیصلہ نہیں تھیا، ہٹ ونڄ پچھاں، ایں تخت دی ذرا تروڑ نہیں کر سڳدے۔ کہاݨی مک۔ واہ واہ۔